تربت شہر ءَ منشیات، ڈونگی، ٹریفک ءُ ایدگہ جیڑہانی بابت ءَ تربت پولیس ءِ چیردستی ءَ ایس ایس پی کارگس ءَ کھلی کچہری برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں مزنیں کچے ءَ بہر زرتگ ءُ ایس ایس پی شہر ءِ ایمنی جیڑہ، ٹریفک جیڑہ، منشیات ءِ گرودار ءُ ایدگہ جیڑہانی بابت ءَ سہی ءُ سرپد کتگ ءُ تجویز داتگ۔ اے درگت ءَ ایس ایس پی کیچ نجیب اللہ پندرانی ءَ تران کتگ ءُ گوشتگ، دمگ ءَ پولیس گوں مہلوک ءِ ہمکوپگی ءَ شہر ءَ ایمنی ءِ نگیگیں جاور، منشیات ءِ گرودار ءُ ایدگہ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ سوبمندی ءَ گوں جہد کنگ ءَ انت۔ داں وہدے کہ پولیس مہلوک ءِ ہمراہداری نہ کنت، پولیس جوانیں وڑے ءَ گامگیج زرت نہ کنت۔ اے درگت ءَ ڈی ایس پی لیگل لال جان بلوچ، ایس ایچ او سٹی حکیم اللہ دشتی، سیاسی گلانی راہشون، تاجر برادری، سول سوسائٹی ءَ ہوار زند ءِ ایدگہ پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔